كيف عمل كيف عمل مين أم على الأرض؟ لا ده عارف دي بجاح يعني احنا كنا ممكن نشك في واحد نقول عليه بسم دول. بقول لك يا سامح هو الموجود معانا ولا خرج؟ تقريبا لا تقريبا لسه موجود. لسه موجود؟ طب هبعتها لك على الواتس. استنى استنى هبعتها لك على الواتس. لا ده شتيمة مش حاجة. أيوة أنا عارف. بص عليها يا سامح. فول هيك فول هيك فول هيك يا صالح. استنى استنى ايوه ايوه اديله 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 انا لسه انت يعني المشكلة انه اللي هيفكر اللي هيفكر يطلع يضرب. بص واحدة طيران عايز اشوفك انت بتطير. الله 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 التيم كله فينش يا دين امي. تعالى ما تستني تعالى جنوب وولر نوز يو 3. لا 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 بيقول لك وولر بيقول لك ده وولر بهلا هاكر بهلا وولر طبعا يا اسطى امال كله حرامي كله حرامي حرامي يس بيبي حرامي ما بيعرفش يسوق ينوب هاكر ينوب يا جدعان احنا بوتات يا جدعان هما अबे हैकर अबे हैकर है कुत्ते के बच्चे हैं रिपोर्ट करो उनको अबे हरामी के बच्चे हैं बंदे अरे अबे ये पाकिस्तानी नहीं है इसने झंडा लगाया हुआ है इसने झंडा लगाया था अरे हरामी है यार कुत्ते के बच्चे अरे भाई सारे हैकर हैं सारे हैकर हैं अबे हील क्यों कर रहा है अबे हील क्यों कर रहा है अरे हेलो हेलो एस का प्लेयर है ये बोल जो एस का प्लेयर है